بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے جی تساں سارے بھین بھرا، سنگی، دوست ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اپنا فیورٹ یوٹیوب چینل پرنس اے کے ٹی وی تکنے ہوسو۔ تے اج میں موجود ہاں تمالی سیداں، ڈڈیال نا متاثر شدہ ایریا جڑا منگلا ڈیم نی وجہ تو متاثر ہویا نا، ویران ہویا نا، اج اتھا موجود ہاں۔ تے اس نی خوبصورت جی ویڈیو تساں بھیناں بھراواں واسطے شیئر کرساں۔ تے ماڑی بیک سائیڈ تکی سکنے ہو، ایک قبر مبارک ہے جس پر لکھیا ہوا بابا نور الحسن شاہ۔ تے ٹھیک ہے، انہاں نے مزار پر اس ویلے موجود ہاں۔ تے اس ویلے نال ہی اتھا تساں تکی سکنے ہو، اوپر جھنڈے وغیرہ لگے ہوئے۔ اے خیر اہل تشیع ہے اور جو بھی ہے، اے کافی خوبصورت اور پیارا ایریا ہے۔ تے تساں کی دسنے آں، بالکل جی ہو تکی سکنے ہو۔ اے انہاں نا ایک نشان ہونا ہے، اے ہتھ نما، اے نشان انہاں نا ہے۔ تے باقی اتھے کچھ پرانیاں عمارتاں نیاں بنیاداں ہیاں، او وی تساں دساں کہ تاکہ جڑے پرانے لوک ہن، جنہاں اتھے اپنی زندگی بسر کیتی ہے، انہاں تی اس چیز نی پہچان ہوسی ہے کہ اتھے کیا چیز سی، کیا نہیں۔ اور کچھ لوگ جڑے بزرگ ہن، او اپنی پرانی یاد تازہ کری سکسن۔ تے انہاں واسطے وی بڑی پیاری ویڈیو ہوسی ہے۔ ویڈیو نال جڑے رہنے واسطے ویڈیو دی کمپلیٹ تکسو، ویڈیو انجوائے کرسو، تاکہ تساں دی ویڈیو نی پوری ڈیٹیل، اس نے مین مقصد سمجھ لگی سکے۔ تے ہن اساں جلساں نیچے منگلا ڈیم نے پانی نی طرف، کیونکہ دن بہ دن بارشاں نا بڑا زور شور ہے اور اے موسم وی بارشاں نا ہے۔ تے کافی تیزی نال پانی، جڑا منگلا ڈیم نا پانی ہے، او کافی تیزی نال اپنے عروج پر آئی رہیا ہے۔ واپس اس ویران ایریا تی اپنی کوریج وچ کرنے آستے آئی رہیا ہے۔ جلنے اساں نیچے اس نے پانیاں نا ایریا کور کرنے کہ پانی کس حد تک پہنچیا۔ پچھلے دنیں سننے چ اچھنا سا کہ جڑا منگلا ڈیم نا پانی ہے، بالکل ختم ہونا جانا، منگلا ڈیم خشک ہونے نے بالکل کنارے پر ہے۔ اور اگر کچھ ٹائم بارش نہ ہوئی ہے تو منگلا ڈیم خشک ہوئی جاسی، اس نا ناں ڈیم نہیں رہنا، پھر ایک کس بنی جاسی ہے۔ تے خیر، اللہ نی مہربانی ہوئی ہے تے پانی دوبارہ اپنی رفتار قائم کیتی نی ہے۔ تو ہن جلنے تساں پانیاں نا مناظر دسنے کہ پانی کس طرح، کتنے زور نال، کتنی سپیڈ نال واپس آئی رہیا۔ بالکل جی، اساں اپنا سفر نی منزل پر پہنچی آئے ہاں۔ تے ٹائم اس لے مغرب نا، سورج غروب ہوئی چکیا ہے۔ تے اساں کافی لیٹ ہوئی گئے ساں۔ ارادہ بنایا سی تے الحمدللہ ارادے نی تکمیل تک وی پہنچی آئے ہاں۔ تے ہن اساں تساں کی دسنے آں کہ کتنی پاور نال، کتنی سپیڈ نال پانی آئی رہیا ہے۔ تے اے دسنے جلاں کہ یرا میں پہلی دفعہ اتھے آیا ہاں، اے بڑی ہیٹ ہے اس نی۔ اے اساں تاں آخنے آں کہ پانی ٹھنڈا ہونا ہے، پر اتھے آیا تاں میکی وی پتہ لگا آ، اتھے جوں ہی اچھی کھلتا آں تے پتہ اس طرح لگنا سی جس طرح نی تندور وغیرہ نا سیک ہونا ہے، اگی نا سیک، بالکل اوہی چیز محسوس ہوئی رہی سی ہے۔ تے بڑی ہیٹ ہے اس پانیاں نی، اس مٹی نی، کیونکہ گرمی نا وی موسم ہے، پانی جوں جوں زمین وچ ترسنا ہے نا، زیادہ گرمی ہونی ہے۔ اس نی زیادہ تپش باہر اچھنی ہے پئی۔ تے بالکل تے تکی سکنے ہو تساں، لگنا وی بڑا خوبصورت ہے، بڑا سوہنا ایریا ہے۔ تے خیر، تساں تے ایہہ دسنے کہ کتنی تیزی نال پانی اوپر آئی رہیا، واپس سٹاک ہونا ہے ڈیم نی وجہ تو، تے واپس پانی آئی رہیا۔ بیک سائیڈ تساں ماڑے تکی سکنے ہو کہ فی الحال تے ایریا ویران ہے، اور اے جیہڑیاں چند بارشاں ہوئیاں نا، انہاں نی وجہ تو اے پرونی وغیرہ تھوڑی تھوڑی مولی ہے، یعنی کہ گھاس وغیرہ واپس گھاہ شاہ مولنا ہے پیا۔ تے ہن تساں تے اساں اتھے نے خوبصورت جے ویو دسنے آں۔ تے ویڈیو پسند اچھے تے اس کی لائک کرا کنو، شیئر کرا کنو، تاکہ تساں باقی سنگی دوست بھین بھرا جیہڑے جتھے وی ہن، او ویڈیو انجوائے کری سکیا کنن۔ اور انہاں نے ذہن وچ جیہڑی کوئی پرانیاں چیزاں ہونیاں ہن، اور انہاں تے یاد کری تے اپنا پرانا وقت یاد کری تے انجوائے کریا کنن۔ تے رکھیا اپنا بہت سارا خیال۔ تے فی امان اللہ۔ ہن تساں دسنے اتھے سوہنے جے سوہنے مناظر۔